Ба таваҷҷӯҳи шумо гуфтори адабӣ аз силсилаи хониши бадеӣ. Сомиёни гиромӣ, ҳоло гуфтори 27-умро аз рӯи яке аз шоҳкориҳои беназири адабиёти форсу тоҷик Бӯстони Саъдӣ дар қироати Абдурашид Хоҷамқулов бишнавед. Дар ақсои олам бигаштам басе, ба сар бурдам айём бо ҳар касе. Таматтӯъ ба ҳар гӯшае ёфтам, зи ҳар хирмани хӯшае ёфтам. Боби нуҳум дар тавба ва роҳи савоб. Кӯҳансоле омад ба назди табиб, зи нолиданаш то ба мурдан қариб. Ки дастам барак барнеҳӣ нек рой, ки поям ҳаме барнаёяд зи ҷой. Биё эй ки умрат ба 70 рафт, магар хуфта будӣ ки бар бод рафт. Ҳама барги будан ҳамӣ сохтӣ, ба тадбири рафтан напардохтӣ. Қиёмат ки бозори минӯ ниҳанд, манозил ба аъмоли никӯ диҳанд. Бизоат ба чандон ки ори барӣ, вагар муфлисӣ шармсорӣ барӣ. Ки бозор чандон ки оганда тар, тиҳӣ даст ро дил пароканда тар. Зи 50 дирам 5 агар кам шавад, дилат риши сарпанҷаи ғам шавад. Чу 50 солат бурун шуд зи даст, ғанимат шумар 5 рӯзе ки ҳаст. Агар мурда мискин забон доштӣ, ба фарёду зорӣ фиғон доштӣ. Ки эй зинда чун ҳаст имкони гуфт, лаб аз зикр чун мурда бар ҳам махуфт. Чу моро ба ғафлат бишуд рӯзгор, ту бори дами чанд фурсат шумор. Шабе дар ҷавонию тиби неъам, ҷавонон нишастем чанде ба ҳам. Чу булбул сароён, чу гул тозарӯй, зи шӯхӣ дарафканда ғулғул ба кӯй. Ҷаҳондида пире зи мо бар канор, зи даври фалак лайли мӯяш наҳор. Чу фундуқ даҳон аз сухан баста буд, на чун мо лаб аз ханда чун писта буд. Ҷавоне фаро рафт ки пирмард, чӣ дар кунҷи ҳасрат нишинӣ ба дард. Яке сар барор аз гирибони ғам, ба ороми дил бо ҷавонон бичам. Баровард сар сол хурд аз нуҳуфт, ҷавобаш нигар то чӣ пира нагуфт. Чу боди сабо бар гулистон вазад, чамидан дарахти ҷавон ро сазад. Чамад то ҷавон асту сарсабзу хид, шикаста шавад چون به زردی رسید. بهاران که بید آورد بید مشک، بریزد درختی کهن برگ خشک. نزیبد مرا با جوانان چمید، که بر عارضم صبح پیری دمید. به قید اندرم جره بازی که بود، دمادم سری رشته خواهد ربود. شما راست نوبت بر این خوان نشست، که ما از تنعم بشستیم دست. چو بر سر نشست از بزرگی غبار، دیگر چشم عیشی جوانی مدار. مرا برف باریده بر پر زاغ، نشاید چو بلبل تماشای باغ. کند جلوه طاووسی صاحب جمال، چی می خواهی از بازی برکنده بال؟ مرا غله تنگ اندر آمد درو، شما را کنون می دهد سبزه نو. گلستان ما را طراوت گذشت، که گل دسته بندد چو پژمرده گشت. مرا تکیه جانی پدر بر عصاست، دیگر تکیه بر زندگانی خطاست. مسلم جوان راست بر پای جست، که پیران برند استعانت به دست. گلی سرخ رویم نگر زر ناب، فرو رفت چون زرد شد آفتاب. هوس پختن از کودکی ناتمام، چنان زیشت نبود که از پیر خام. مرا می بباید چو طفلان گریست، ز شرم گناهان نه طفلانه زیست. نکو گفت لقمان که نازیستن، به از سالها بر خطا زیستن. هم از بامدادان دری کلبه بست، به از سود و سرمایه دادن ز دست. جوان تا رساند سیاهی به نور، برد پیر مسکین سیاهی به گور. الا ای خردمند بسیار هوش، اگر هوشمندی به من دار گوش. بلند آسمان زیر پای آوری، اگر پندی سعدی به جای آوری. کهنسالی آمد به نزد طبیب، ز نالیدنش تا به مردن قریب. که دستم بر رگ برنه ای نیک رای، که پایم همی بر نیاید ز جای. بدان ماند این قامتی چفته ام، که گویی به گل در فرو رفته ام. بر او گفت دست از جهان برگسیل، که پایت قیامت برآید ز گل. نشاطی جوانی ز پیران مجوی، که آبی روان باز ناید به جوی. اگر در جوانی زدی دست و پای، در ایام پیری به هوش باش و رای. چو دوران عمر از 40 درگذشت، مزن دست و پا کآبت از سر گذشت. نشاط آنگه از من رمیدن گرفت، که شامم سپیده دمیدن گرفت. بباید هوس کردن از سر بدر، که دوری هوس بازی آمد به سر. به سبزه کجا تازه گردد دلم، که سبزه بخواهد دمید از گلم. تفرج کنان در هوای و هوس، گذشتیم بر خاک بسیار کس. کسانی که دیگر به غیب اندرند، بیایند و بر خاک ما بگذرند. دریغا چنان روح پرور زمان، که بگذشت بر ما چو برقی یمان. ز سودای آن پوشم و این خورم، نپرداختم تا غم دین خورم. دریغا که مشغول باطل شدیم، ز حق دور ماندیم و غافل شدیم. چه خوش گفت با کودک آموزگار، که کاری نکردیم و شد روزگار. الا ای خردمند بسیار هوش، اگر هوشمندی به من دار گوش. بلند آسمان زیر پای آوری، اگر پند سعدی به جای آوری. جوانا ره طاعت امروز گیر، که فردا جوانی نیاید ز پیر. فراغ دلت هست و نیروی تن، چو میدان فراخ است گویی بزن. قضا روزگاری ز من در ربود، که هر روزی از وی شبی قدر بود. من آن روز را قدر نشناختم، بدانستم اکنون که در باختم. چو کوشش کند پیرخر زیر بار، تو می رو که بر باد پایی سوار. شکسته قدح ور ببندند چوست، نیاورد خواهد بهای درست. کنون کو فتادت به غفلت ز دست، طریقی ندارد مگر باز بست. کی گفتت به جیحون در انداز تن، چو افتاد هم دست و پایی بزن. ز غفلت بدادی ز دست آب پاک، چی چاره کنون جز تیمم به خاک. چو از چابکان در دویدن گرو، نبردی هم افتان و خیزان برو. گر آن بادپایان برفتند تیز، تو بی دست و پا از نشستن بخیز. شبی خوابم اندر بیابان فید، فرو بست پای دویدن به قید. شتربانی آمد به هول و ستیز، زمامی شتر بر سرم زد که خیز. مگر دل نهادی به مردن ز پس، که بر می نخیزی به بانگ جرس؟ مرا هم چو تو خواب خوش در سر است، ولیکن بیابان به پیش اندر است. تو کز خواب نوشین به بانگی رحیل نخیزی، دیگر کی رسی در سبیل؟ فرو کوفت طبلی شتر ساروان، به منزل رسید اولی کاروان. خنک هوشیارانی فرخنده بخت، که پیش از دهل زن بسازند رخت. بره خفتگان تا برآرند سر، نبینند ره رفتگان را اثر. سبق برد ره رو که برخاست زود، پس از نقل بیدار بودن چه سود؟ یکی در بهاران بیفشاند جو، چه گندم ستاند به وقتی درو. کنون باید ای خفته بیدار بود، چو مرگ اندر آرد ز خوابت چه سود؟ چو شیبت در آمد بروی شباب، شبت دیر شد دیده پر کن ز خواب. من آن روز برکندم از عمر امید، که افتادم اندر سیاهی سپید. دریغا که بگذشت عمری عزیز، بخواهد گذشت این دمی چند نیز. گذشت آنچه در ناصوابی گذشت، ور این نیز هم در نیابی گذشت. کنون وقت تخم است اگر پروری، گر امید داری که خرمن بری. به شهر قیامت مرو تنگ دست، که وجهی ندارد به حسرت نشست. گرت چشم عقل است و تدبیر گور، کنون کن که چشمت نخورده است مور. به مایه توان ای پسر سود کرد، چه سود افتد آن را که سرمایه خورد. کنون کوش کآب از کمر درگذشت، نه وقتی که سیلاب از سر گذشت. کنونت که چشم است اشکی ببار، زبان در دهان است عذری بیار. نه پیوسته باشد روان در بدن، نه همواره گردد زبان در دهن. کنون بایدت عذر تقصیر گفت، نه چون نفس ناطق ز گفتن بخفت. ز دانندگان بشنو امروز قول، که فردا نکیرت بپرسد به هول. غنیمت شمار این گرامی نفس، که بی مرغ قیمت ندارد قفس. مکن عمر ضایع به افسوس و حیف، که فرصت عزیز است الوقت سیف. چی خوش گفت یک روز دارو فروش، شفا بایدت داروی تلخ نوش. اگر شربت بایدت سودمند، ز سعدی ستان تلخ داروی پند. به پرویزن معرفت بیخته، به شهد ظرافت برآمیخته. Яке панд медод фарзанд ро, нигаҳ дор панди хирадманд ро. Макун ҷавр бо хурдгони писар, ки як рӯзат афтад бузургӣ ба сар. قضا زنده را رگی جان برید، دیگر کس به مرگش گریبان درید. چنین گفت بیننده تیزهوش، چو فریاد و زاری رسیدش به گوش. ز دستی شما مرده بر خویشتن، گرش دست بودی دریدی کفن. که چندین ز تیمار و دردم مپیچ، که روزی دو پیش از تو کردم بسیچ. فراموش کردی مگر مرگ خویش، که مرگ منت ناتوان کرد و ریش. محقق که بر مرده ریزد گلش، نه بر وی که بر خود بسوزد دلش. ز هجران طفلی که در خاک رفت، چه نالی که پاک آمد و پاک رفت. تو پاک آمدی بر حذر باش و باک، که ننگ است ناپاک رفتن به خاک. کنون باید این مرغ را پای بست، نه آنگه که سررشته بردت ز دست. نشستی به جای دیگر کس بسی، نشیند به جای تو دیگر کسی. اگر پهلوانی و گر تیغ زن، نخواهی به در بردن الا کفن. خروجش اگر بگسلاند کمند، چو در ریگ ماند شود پای بند. تو را نیز چندان بود دست زور، که پایت نرفته است در ریگ گور. منه دل بر این سالخورده مکان، که گنبد نپاید بر او گردکان. چو دی رفت و فردا نیامد به دست، حساب از همین یک نفس کن که هست. فرو رفت جم را یکی نازنین، کفن کرد چون کرم ابریشمین. به دخمه در آمد پس از چند روز، که بر وی بگرید به زاری و سوز. چو پوشیده دیدش حریری کفن، به فکرت چنین گفت با خویشتن: من از کرم برکنده بودم به زور، بکندند از او باز کرمان گور. در این باغ سروی نیامد بلند، که بادی اجل بیخش از بن نکند. قضا نقشی یوسف جمالی نکرد، که ماهیی گورش چو یونس نخورد. دو بیتم جگر کرد روزی کباب. که می گفت گوینده با رباب، دریغا که بی ما بسی نوبهار، بروید گل و بشکفد لاله زار. بسی تیر و دی ماه و اردیبهشت، برآید که ما خاک باشیم و خشت. یکی پارسا سیرتی حق پرست، فتادش یکی خشتی زرین به دست. سری هوشمندش چنان خیره کرد، که سودا دلی روشنش تیره کرد. همه شب در اندیشه کاین گنج و مال، در او تازیم ره نیابد زوال. دگر قامتی عجزم از بهر خواست، نباید بری کس دوتا کرد و راست. سرایی کنم پای بستش رخام، درختان سقفش همه عود خام. یکی حجره خاص از پی دوستان، دری حجره اندر سرابوستان. بفرسودم از رقعه بر رقعه دوخت، کفی دیگران چشم و مغزم بسوخت. دیگر زیر دستان پزندم خوریش، براحت دهم روح را پروریش. به سختی بکشت این نمد بسترم، روم زین سپس عبقری گسترم. خیالش خرف کرد و کاری ورنگ، به مغزش فرو برده خرچنگ چنگ. فراغی مناجات و رازش نماند، خور و خواب و ذکری نمازش نماند. به صحرا برآمد سر از عشوه مست، که جایی نبودش قراری نشست. یکی بر سری گور گل می سریشت، که حاصل کند زان گلی گور خیشت. به اندیشه لختی فرو رفت پیر، که ای نفس کوته نظر پند گیر. چه بندی در این خشت زرین دلت، که یک روز خشتی کنند از گلت. طمع را نه چندان دهان است باز، که بازش نشیند به یک لقمه آز. بداری فرومایه زین خیشت دست، که جیحون نشاید به یک خیشت بست. تو غافل در اندیشه سود و مال، که سرمایه عمر شد پایمال. غباری هوا چشم غفلت بدوخت، سمومی هوس کشت عمرت بسوخت. بکن سرمه غفلت از چشم پاک، که فردا شوی سرمه در چشم خاک. Шунавандагони арҷманд, шумо гуфтори 27-умро аз рӯи Бӯстони Саъдӣ дар қироати Абдурашид Хоҷамқулов шунидед. Коргардони барнома Шералии Нағзалӣ. Поёни гуфтори адабӣ аз силсилаи хониши бадеӣ.